هدي قرن مدو أي تهير بيتا وذا قيبسي مصير مداتا إيو قيام مدا وحي سدو كلكو مداي سانتاي غوبو إيو تالوين أي تاريخ جمهورية جبوتي يراتا إيو إناتابا أوا سالكي أي كسور دقاقاداي أمبابا أي كسور بلامتاي لب إيو ديكت جمهورية جبوتي وحي إنتابا إزغويس أي كوبة كولمان أوا غوبو تاريخ دودو كترانتاي إيو تالوين تلمام أوا إيكا او انتوبا كودا هرارايسان ايو مداتا ايد او لغشدار قادان ايو ادكاين تا تاريخ داسي مداين ايسا او مد مدا ايا واحا ركتدا هوفن اي مدحوناها جمهورية دا مدان اسماعيل عمر جيلي كاسو باحداي فكر كيسا اساس كا يرد اسماها تا لوحان بارسان تاريخ دي تاسنا واباراش كبلبلا تلابا داسي وامدحان بارسان حوكتي اي حاقيق دي وقتي قاسي ورامد كميد اح حليادي ugu xanuunka badnaa ee ay bulshadeenu soo martay xilli halgankii gobolnimadoonka siliga halka uu ku xiray uu meenada galiyay uu kooranka galiyay oo plaaga uu sameeyay 14 kilometer ay ahayd in wixii halkaas soo barabar asaasto ay qaado weena qaaday intii qaadis habadna ma keenin meed uu dad ka yiri waa ka beedkiini la helay halka uu joogo oo bogod uga qoday ugu siideenay dumar aanan wali gambadii dhigin ba jira wixii ka nool waxaasina halgan gobolnimo iyay dadkaasi waxa ku muteesteen laakiin dadweynaha iyo qaranka iyo dalka intuba way xasuusanayaan waxaan u dhisnaynaa intani waxa weeye qayb oo ka tirsan تاريخ دا ودنكين هلك وكل شيء هلك وكل ما بي انت قف نفتو دي وهرتي انت داو عكسو قاري ان دادكي اي وجعلاين كواي انت بوان لين مركا عرورتين يا عرورتين وحي اي دارين ايا يغونا او باهن ان حسوس تعلقو حيو ايه لبارو دباتو ينكاسي ان اي جرين وحلقه يابا ان قاركود قرن اي با ان باراش جري با ماش ادنا وان دل حسوسي وان اساقي او قران لاتوسو اساقي او صوران لاتوسو ماش اولي يهي هل كاه كل كلمرين amar lagu siinayo ninka muraayada dusheeda jooga halka qofkii soo gala rasaasta ku siida joogsabaha u dhin ku dhifa ku qoran ouverture de feu ya ku qoran marka munaasabadan de inaan ka faa'iideysano oo xasuustaana keenno dadka caruurteenana wixii lagu baray aan diyaarino ayaan maanta idinku yeernay dadkii ka noola na inaan sharifno aan wixii qaranku u gartay aan siino hase yeeshee waxa mudan in hoosta laga xariiqo in dhismahaasi taariikhiga ah uu nahayn tiirar la iska taagay ee balse waxa uu yahay marka koobaad mid sixilka sinimo iyo taariikh jacayl ay ku dheehan tahay lagu haynayo waqtiyadii adkaa ee qarankani uu soo maray halka marka labaad talabadani taariikhiga ahi ay tahay mid lagu maamuso haliyeyadii iyo geesiyadii u geeriyooday xornimada madaxbanaanida iyo dowladnimada maanta aanu ku caanamaalayno maxaa yeelay waxay yihiin aqoonsiga hawiyadeenna iyo raadka aan la tirtiri karayn ee salka u ah jamhuuriyadda Jabuuti xaruntan ayaa xarun laga dheehan karo taariikhdii iyo halgankii dheeraa uu dalkeenu u soo maray waxaa maragma doona in bulshadeenna iyo gaar ahaan dhalinta mustaqbalka dalkeenna ayaa ah in wax laga xasuusiyo taariikhda uu dalkeenu u soo maray waqtiyadii gobolnimadoonka iyada oo aynu qayb ka nahay caalam si joogto ah isku bedelaya haqiiqna waxay tahay in la jaanqaado oo la weheliyo talaabada isbedelka caalamka balse waxa mudan in aan marnaba la hilmaamin halkii aynu ka nimid si taasina loo xaqiijiyo waxaa laga maarmaan ah in qaranku uu ku wada kulmo goobaha taariikhda xambaarsan ahna halkii taariikhdaasi lama ilaawaanka ahi ay ka soo bilaabatay
iyada oo aan marnaba la ilaawin hamigana lagu hayn doono haliyadii iyo geesiyadii u geeriyooday difaaca riyo waqtigaasi ahayd in maalinun laga gaaro lana helo dowlad madax bannaan oo iyadu u talisa مصير كذا إيوه آياتين كأمديلا أيده وحكي سمينة يين أم بقال ديلا أم بمارك تد يدي باتكو سمينة يين مركا حق أنا كل كي بحيانة دريس كانوا قالين إنه دريس كان كذا سارين هذا لا أسكر تيسانا أهينا مركا ده وحي هيد ميسد إيجا ميسد إيجا محي أهانجرتي ميسد إيجا وحي أهانجرتي هل كان جيدا جري جيدو قرعة أي هل كان أقل كدبدي سيا هانجري جي ها هل كجيت كأوي هاي وها هانجري إن جيدا بدن بها هانجري جيدا ها بيدتك هوس فريسينيين مركا دت كاسي هل كأكل كي فلسطين أي أدرينيين دت كي جبوتي أي أولينيين لغو صوشيغا لغو صوشيغا المحاية هاي داي هبل يا هل كاجوغا كنها ذاتك اللوص وشيغا ينو حاية هايين ذاتك آليغا إيبسدا آلي ما ماشا هل كان جيغا آليغا هل كان باي هاي ذاتك آليغا إيبسدا أي أس أولينيين إيغو فرليا ذاتك نكي هبل إيغو فرليا كنها إيغا يو فرليا إيغا والا بدي والاور كي جيغا هل كان مركا محاو سمينيين دل ما كل كا دت كابا لوس وشيء نصيب كيسة حافظ كارتي سات تقع حافظ يا مارتي إدد يقطعه أدير كي يقطعه وحين كاس دل نصيب وادي كل كي لوس وشيء كو بريس كهل كلو كيني وحير بلو كيني كل كاس مارتي دي يسعونا يي ده كوا عن لو إيمانين هل كان كل كا أي قبل كو نعيدونه أي قرحه أي يرجعبته أي أسكرته هورت باراش كان يبوحو أها هل كان بو أها هل كان حرد السيساوغ هورتي ده أيو باراش كو أها باراش كاي من الدور كده راي محاي أجي لنا هل كابو يساقون أها حقا ششو أها يساقو كل كا بارا قولة باراش كده سوس عوني سيدي قلبت سيدة آنيا لو دريرين هاي جيدة ها يربا لقد دريرين هاي مركبا لكحين هاي حقا با لو سرقين هاي باراش كان إيقاد لأن يرى الواحد نيشة جاية استوار باجري ماشة استوار كاسي سلقو مينو لها مينو يا سلقة كحر نايد أنا جا ورال كي يوسف برالة أيا هل ك فيتنام أيا كجا محي هاي ذي كجا أيا أيا كجرايو هل كل انتي الله يرحمه مينو أيو لها وح هل كلا إني وش جاية وح بينا معها وحرون أوي لكن لا انترسي قوة إنية أنا قوي نصر أرنتان حطبا وقت قاسي أحايد ريا مانتا ويرو مودي هلغنكي ويددالكي جيسيدي إيو هلييدي وحا كرد شاي جمهوريد جبوتي أو أح مانتا دل دنيدا لغا قونسين يحي سي آد آنا لو دانين أيو لغونا لامان أيو مغا إيغا نباد من نمو ودجير إيو هرومر سندبا سند كحيغا إسي صوتر